ماهی بزرگ برسیم. حقیقتا این ماهی بزرگ است. رسول خدا صلی الله علیه و سلم تاکید میکند که لا تقول رمضان، رمضان خالی نگین میگه. رمضان قدر داره، قیمت داره. ولکن قولو شهر رمضان، وقتی رمضان گفته ماه رمضان بگین. شهر رمضان یعنی که ماه رمضان. از خدای بزرگ عبرت بگیره که الله ذوالجلال گفت شهر رمضان الذي انزل فيه القرآن، ماه شریف رمضان که این ماه نزول قرآن است. الله ذوالجلال و الاکرام در ضمن سوره بقره در چندین موضع ها وقتی که فرضیت ماه شریف رمضان برامون بیان میکنه، فضیلت ماه شریف رمضان بیان میکنه و جنبستش میکنه و پیامبرش محمد صلی الله علیه و سلم مراجعت کران الله ذوالجلال میفرماید و اذا سألك عبادی عنی فانی قریب. ای حبیبی من، وقتی که امتات بنده های من از تو سوال کردن که یا محمد صلی الله علیه و سلم پروردگار دور است یا نزدیک است، بگو که من قریب هستم، رحمت من همیشه بالای بنده هام است، من به بنده ها از رگ گردنشون نزدیکتر هستم. اجیب دعوت الداعی اذا دعان، و من اجابت میکنم دعای بنده را. وقتی بنده صدقا دعا میکنه، از من چیز درخواست داره، چیز تمنا داره، طلب مغفرت گناه میکنه، البته اجابت میکنم دعوتش. فلیستجیبوا لی، پس میگه از من طلب اجابت کنید، ولیؤمنوا بی، و به من ایمان بیاره. اگر میخواهی که رشادت بیوه، برکت بیوه، فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلهم یرشدون. ببینه الله واقعا مهربانه، واقعا بزرگه. اگر همین اجازه در خدمت میشید، هیچ وقت این نفس پلید ما و شما را اجازه نمیداد که یک ماه طولانی از خوردن و از آشامیدن کتاب قبل همشه آشی پرو یک به یک میبینی، اما به خاطر الله های نمیخریش نباشه این خانه سوخته نفس میمونه. در یه روز 6 مرتبه میخریم، با خوراک میورم پیشمون با هم اورا کرده، خیلی یاد نوبت بگی تبرکش کن، یاد نوبت بگی تبرکش کن. این بنده به خاطر الله روزه را میگیره و خدای بزرگ حکمت شب ببین که رحم جان ما را خورده است که همین درون ما همه روغن نگیره، دردی سر نشویم خدمون در خدمون. با همین یک ماه در یک سال امر مکرده است که روزه بگیره و در مجازات این روزه، در ثواب این روزه پروردگار بزرگ میگه که با بندهان بگو که من نزدیک هستم، خاصتا دعای روزه‌دارا را اجابت میکنم اگر به من مراجعت کنند. در شب‌های رمضان زیاد دعا کنه بچه‌ها. بعضی دعاها را همو اینرت چقدر میگیم، ای خوردی از یاد کردگیم، حتی فکر نمیکنیم چی معنی داره، چی داره. همین با همین زبان تاجیکی هم که دعا کنی، صدقاً دعا کن، از خدا تمنا کن، طلب کن، هر چیزی میخواهی. خدای بزرگ هیچ وقت دعایت را یک سنه نمیگذاره، البته اجابتش میکنه. آی ماه بزرگه، ماه اجابت دعاهاست. شب تاز به صبح میگه ندا میشوه یا طالب الخیر هلم، ای طلب کننده کار خیر. این ماه شریف رمضان، این ماه مقصد که یک ماه محدود است، تمام میشوه. شتاب کنه، از رحمت و برکات پروردگار خودتون را محروم نکنه. و یا طالب شر امسی، و ای طلب کننده کاری بد، نفس تا دیگه بدار، هشت در سرت بگی که دیگه گناه ها و جنایاتی که در این ماه میکنی به شیطان سپیست کردن نمیتونی. شیطان ها هم زنجیر پیچن، هر گناهی کردی یقین میشود که تو کثافت خودت شیطان شده، به هم شیطانتی خودت کردستی. تا تو بودی آدمی دیو از پیت میدوید و میچشانید اومیت، چون شدی در خوی دیوی استوار میگریزد از تا دیوی نوبکار. و تو خودت شیطان شدی، شیطان در چیکارت میکنه دیگه؟ پس هر کسی که در همین رمضان جنایت میکنه با یقین بدونه که دیگه بهونه هم کردن نمیتونه که در وسوسه شیطان غلطیده. این وسوسه نفس شیطانی خود شد. سبحان الله. خداوند این قدر مهربان است، به خدا قسم که همین تصور کرده حتی ما و شما نمیتونه. در حدیثی که حدیث قدسی است، یعنی خداوند پیغمبر صلی الله علیه و سلم از نام الله ذوالجلال این حدیث روایت کرده است و حدیث در صحیح بخاری، صحیح ترین کتاب
بعد قرآن عظیم الشان درد شده است. رسول خدا صلی الله علیه و سلم بشارت داد، گفت یقول الله تعالی، الله ذوالجلال و الاکرام چنین میفرماید: من عادلی ولیا فقط آذنته بالحرب. هر کسی که یک دوست از دوستای مرا نسبتش عداوت داره، دشمنی داره، ظلم میکنه، من بر ضد او بدبخت جنگ اعلان میکنم. سبحان الله. از همین روزدار ماه شریف رمضان و از شرکت کننده شبهای ختم قرآن دیده و پروردگار امروز نزدیکتر کیه؟ پشتونه در سر تو بگیره بچه. ماه شریف رمضان میگم که رحمت است، برکت است، خیر است، اما در این ماه جنایت هم دو چندان و سه چندان حساب میخوره در پیش پروردگار. دل کسی را نرنجانه. سعی کنه که در ماه شریف رمضان همین زبان نرم و شیرین قطع گپ زنه. بعضا عصبی میکنن آدم در همین تلفن ها. به خدا قسم من همین سعی میکنم که در ماه شریف رمضان همین قرد کنم غضب من. همین سوالای هر خیله و به معنی و ایتا فکر نمیکنه که عصبی همین آدم خراب میکنم. یا سوال هم ایتا خیلی نباشه همین تای بگو، همین تای دو در جان با میفهمونش با نباشه ایتری میشید است اوتری میشید است. همون گپ آب داده و مزه داده و ای برادری عزیز، آخی تو هم وقتی ما را گرفتستی، هم عصب مونه خراب کردستی، آخی همی فهمیدی. اگر تو میل رغبت به صحبت کردن داری، بگو که دوملو من صحبت دارم، 5-10 دقیقه وقت داری که قطعی از صحبت کنم. اگر سوال دادنی باشی، سوال تا وقت جواب تا گرفته بگو که هزار رحمت، خیلی رحمت هم نگفتی، بگو که فهمیدیم، کفایه است. عصب خراب میکنند. اما به هر وجه صورت سعی کردن در کار در ماه شریف رمضان که کسی را اوزار نتی. کسی یک مسلمان روزدار را اوزار میته، خدا را اوزار داده است. خداوند بر ضدش میگه جنگ اعلان میکنم. سبحان الله. بعدا حضرت خداوندی میگه و ما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علیه. وقتی بنده میخواه به سوی من قربت بجویه، هیچ کار از همین فرایض پروردگار بنده را به سوی من نزدیکتر نمیکنه. فرایض الله چیه؟ قبل از همه نماز است، روزه است، زکات است، حج است. مسلمانی مثال خانه ایدان که بنیادش بود بر 4 ارکان، همان 4 رکن که از آن دین را ثبات است، نماز و روزه و حج و زکات است. این ماه شریف رمضان هم نماز داریم، هم روزه داریم. اکثر مسلمان ها زکاتشون در ماه شریف رمضان بسپارند. به خاطر چی؟ به خاطر آنکه فضیلت ثواب ماه شریف رمضان بیشتر است. بشارت رسول الله صلی الله علیه و سلم است که حضرت گفت من ادى فیه فریضه کان کمن ادى 70 فریضه فی ما سواه. هر کسی در همین ماه، در ماه شریف رمضان یک فریضه خدا را انجام بده، از روی ثواب آنچنانی هست که گویا 70 فرض خدا را انجام داده باشد. ببینید ولی همین نسبت زکات گفتن که از فایده باید نلوگه بتی. آخه همین از مادر تولد میشیم چی داریم از برای خدا؟ همین یه لطه قطیب نیست که اقلا همون شرمگاه همون بپوشونه. لیچی برهنه از مادر تولد میشیم، خاک نداریم. آخه همین امروز که الحمدلله خونه و در داریم، زندگی داریم، زن و فرزند داریم، همین را مگر الله ذوالجلال برات نداده است؟ همین نعمت خدا نیسته؟ همین فایده و منفعت از جانب پروردگار نیسته؟ و در عوض از تو چی طلب میکنه؟ ای بنده و ما بکم من نعمتی فمن الله، هر نعمتی که در دست داری از جانب الله به تو تحفه شده است، از همین 2.5 فایز شبرار بته. ببینید از 41 شب ببرار بته. تدان خدا همین وزینه. باز تاکید میکنم در یگان کودکسی نلاگ و قانونهای دنیایی این خیلی سبو گرفتگی نیست در هیچ جا. سبحان الله. از 10,000 250 ای 100,000 2,500. اوه همه چیه؟ در قبل نعمتی که از پروردگار برات میرسه دادن همین مقدار چی مشکلی داره؟ ببینید در ماه شریف رمضان نماز میخونیم به خدا نزدیک میشیم، روزه میگیریم به خدا نزدیک میشیم، زکات مال مون پرداز میکنیم به خدا نزدیک میشیم. خداوند خودش بشارت داده است
و ما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علیه. هیچ کاری برای قربت به سوی من از همین فرض خدا دیده نزدیکتر نیست. بنده را نزدیکتر کرده نمیتونه. سبحان الله. ولا یتقرب الی بالنوافل حتی احبه. حضرت خداوندی میگه که وقتی که بنده توسط عملهای نافله، توسط نمازهای نافله، همین نمازی تراویح در مجموع در نمازهای نافله میدونه سنت است، بله، نه که همین سنت ها رو در مجموع بگیرن یا نوافل میشوند، اینا واجبات نیستن. وقتی همین بنده نمازی تراویح میخونه، نمازهای نافله ضحی و مثلا نمازی اما اشراق که میگیم در بین ما ضحی و اشراق بهتر مشهورتر است. نمازی تهجد میخونه به شب وقتی که سحر خرک کرد، خداوند میگه بنده را دوست میدارم. بنده که به نوافل به سوی من نزدیک دوستش میدارم. وقتی برای مسلمان ها طعام افطار آماده میکنه، هستن جوان مردایی که خرما میخرن و ارزق میکنن در خونه شون، آب میبرن به هم مسجد میبرن که روزدارا روزشون بکشاین. همه همین نعمت پیش پروردگار قدر کرده میشود. الله عزوجل میگه من هم بنده را دوست میدارم، بنده که به خاطر من سعی میکنه. فاذا احببته كنت سمعه الذي يسمع به. وقتی که دوست داشتم بنده را میگه من گوشش میشم که به او گوش میشنوه. و بصره الذي يبصر به. چشمش میشم که به او چشم میبینه. و یده التي یبطش بها. دستش میشم که به او دست هر چیزی را قبض میکنه و میگیره. یعنی هرگز دیگه مال کسی را قبض نمیکنه، دست به سوی حرام نمیبره، یعنی هدایتش میکنم. و رجله التي یمشی بها. پاش میشم که به او پا حرکت میکنه، یعنی همه قدماش من حرکت میتونم. میگه الله ذوالجلال و الاکرام. سبحان الله. و حضرت جنبستش کرد، میگه و ما ترددت علی شیء انا فاعله ترددی علی نفس المؤمن. در هیچ کار الله ذوالجلال میگه من دو دیله نمیشم، تردد نمیکنم مگر در همین گرفتن جان مسلمان. یکره الموت و انا اکره اساءته. بنده ای مردن میترسم، همین کسی نباشه مسافر 100 ساله هم باشه همین مرگ میترسم. همین قضیه زندگی شیرینه، جان شیرینه است که نمیخوام بنده همون مقصد که جانش قبض کرده شود. من میگم نمیخوام که بندم بترسه، نمیخوام که بندم ناراحت شود، دیله میشم. اما علاج دیگه نیست که تو بینای ویرانه را خراب نکنی، ای بخش نکنی، ای فوندامنتش بینای خوب ساخته نمیشود، تو ای حاصل گرفته نمیشود. تو جباره که تازه نکنی، لوی قوش نبروری، آبی صاف روان در اونجا نمیروه. تا اینکه بنده جان نته به جواری رحمت پروردگار نمیرسه. تا صدفه رکوینه را نشکرن، ایدولی او دور را گرفته نمیشه. واقعی انای بنده پیش پروردگار همیشه قدر منزله داره. اما خدای بزرگ ببینه، مهربانی شب ببینه که میگه که من در همین کار تردد پیدا میشه و در من دو دیله میشم در گرفتن همین جان بندم. برای که بنده ای مرد میترسه، نمیخواه. اما نمیخوام، میگه من کاری هستم که هم بندم ناراحت شود. اینه که خدای بزرگ داریم. ای چیزای گپ میزنیم، ای جوهای گپ میزنیم، همه اقلا در ماه شریف رمضان سعی کنه که گپ دنیا نگیم بچه‌ها. ولی حاجی تاجدین گفت که سوال و جواب زیاد شده است. سوال و جواب اگر به شرط سوال و جواب های مفید باشن بسیار لازمن. همین سوال بالای همین دریای علم و دانش یک کوپرک است. تو کوپرک نباشه گذشته نمیتونی. سوال کلیدی خزینه پروردگار است، کلیدی خزینه علم است. تو سوال نشوه همون دری خزینه کشوده نمیشه. سوال بتین، جوابش جستجو کنین. فقط همین گپ دنیا نگین، همین گپ دنیا و گپ نیست. حضرت عمر بار دیگه که چند نفر به همین صحبت دنیا مشغول هستن، گپ همدیگه را میگن. گفت ایاکم و ذکر الناس فانها داء. ای مردم، گفت حذر کنی همین گپ مردم نگین، همین گپ مردم و گپ نیست، این درد است. برای گپی گفتگی تو پگه در پیش خدا اتویچت بکنی، برای بازار اتویچت کردن در کار. و علیکم بذکر الله فانه شفا.
бар шумо бод мега зикри аллоҳ барои ҳар як бандара шифоай, раҳматай. бандаи мусулмон аз ҳамин дунё истода ҷаннати хича ободон мекунад. ғироси ҷаннат, ниҳолҳои ҷаннат субҳоналлоҳай, алҳамдулиллоҳай, ла илоҳа илаллоҳу аллоҳу акбарай. охи ин рӯза ин несте ки фақат аз ҳамин хӯрдану ошомидан нафсмона боз бидоред. рӯза маънош ин аст ки чашма аз назари ҳаром боз бидорӣ, забона аз лағву беҳудагӯӣ ва ғайбату дашному ҳақорат боз бидорӣ, гӯша аз шунидани сӯъулкалом ҳифз кунӣ. ҳама ҳамин неъмати парвардигорай дар мавриду дар ҷош бояд истифода бибарӣ. расули худо саллаллоҳу алайҳи васалам баъзе аз рӯзадоронро таҳзир дод. ҳадиси ибни моҷа аст. ҳазрат гуфт рубба соимин лайса лаҳу мин сиёмиҳи илал ҷӯъ. чӣ басо рӯзадорое ҳастанд ки аз рӯзаи гирифтагишу ғайри ҳамин гирстнагӣ ва ҳамин нотавонӣ ягон чизи дига ҳосил намекунанд. ва рубба қоимин лайса лаҳу мин қиёмиҳи илло саҳар. чӣ басо шабзиндадорое ҳастанд ки аз қиёми шабшу ғайри бедорхобӣ ва дидаи сирх ҳеҷ чизи дига фоида ҳосил намекунанд. ин амонат ҳаст бародарои азиз, дар амонат хиёнат накунед. ҳазрати абдуллоҳ ибни масъуд саҳобии пайғамбар саллаллоҳу алайҳи васалам аз ҳазрат саллаллоҳу алайҳи васалам ривоят кард ки расулуллоҳ саллаллоҳу алайҳи васалам таъкид мекунад инна савма амонатун. ай мусалмоно, ин рӯзаи моҳи шарифи рамазон амонати парвардигорай дар дасти шумо. дар амонат хиёнат накунед. фаляҳфаз аҳадукум амонатаҳ. пас ҳар кадоми шумо саъй кунед ки дар амонат хиёнат нашавад. амоната пурраву комил дар дасти соҳибаш бисупоред. агар супориде, ана ҳамин рӯзае ки дар моҳи шарифи рамазон мегирем, ҳамин рӯзае ки пеши худои таоло ин қадар қадру манзалат дорад, ҳамин рамазоне ки дар ин моҳ қуръони азимашаън нозил шудааст, пеши худованд илтиҷо мекунад. мега ё рабби инни манаътуҳу мин аттаоми ва шаҳавот биннаҳор фашаффиъни фи. парвардигоро, ман ҳамин бандаи тира ба рӯзҳои рамазон аз хӯрдану аз ошомидан боз доштам, аз шаҳватҳо дур буд. шаҳбача буд, кӯшиш мекард ки айтанаи арӯсаш дуртар бигардам. худоё шафоати маро дар ҳаққиш қабул кун. баъд мега ҳамин қуръоне ки ба шабҳои рамазон дар таровеҳ хат мекунем, ин мега пеши худои таоло даъво мекунам. ё рабби инни манаътуҳу навма биллайл фашаффиъни фиҳ. парвардигоро, ман ҳамин бандаи тира ба шабҳои рамазон аз хӯрдану аз ошомидан боз доштам, аз хоб боз доштам. ба шаб, дар шаб хатми қуръон мегузашт. пас шафоати маро дар ҳаққиш қабул кун. ва расули содиқу масдуқ башорат додааст барои умматош, мега фаюшаффаъон. шафоати рӯзаи моҳи шарифи рамазон ва шафоати қуръони азимашан албатта дар пеши парвардигор мақбул ҳастанд, қабул карда мешаванд. парвардигори бузург, ин моҳи шарифа ки даҳаи раҳматаш тамом шид, иншоалло дар даҳаи мағфирати илоҳӣ қарор дорем. барои ҷамии умматҳои муҳаммад саллаллоҳу алайҳи васалам муборак бигардонад. худованд ҳаят ҳиммат кунад, бозам зиёда бисозад ки саъй кунем ки дар моҳи шарифи рамазон на фақат аз хӯрдану ошомидан, балки аз лағвгӯӣ ва сухани беҳуда шунидану назар ба чизҳои нохуб андохтан тамоми ҷавориҳмонро ҳифз кунем, ба тамоми ҷавориҳ рӯза бидорем. парвардигоро фарду рӯзи қиёмат рӯзаи моҳи шарифи рамазону қуръони азимашана барои мо шафиъу мушаффаъ қарор деҳ. худованд ҳоҷи тоҷдина аз ҷамеи балову газандо ҳифз кун. худовандо саодати дорайна насибаш бигардон. дар манзилаша, дар манзили меҳмононаш ки имшаб меҳмони ин хонадон ҳастанд, парвардигоро файзу баракоту хайроту ҳасаноти хешро нозил фармо. роббано отина фи дунё ҳасана ва фил охирати ҳасана ва қина азобан нор.